بفضل ربي عايشين والحمد له رب العباد، ووحده اللي لا شكا عبده فهو من يسمعه. بفضل ربي لا عرفنا ما عرفنا الا الجياد، مش ذي جامل في وشك من اجل حاجة تنفعه. ما غير بعض الناس يتمنى ولو نرجع رماد، لا شافنا في خير يتمير وقلبه يوجعه. يا من كرهتونا أمانة خلكم منا بعاد، والجرح لا توسع خلاص ما عاد نقدر نرقعه. لو أنت يا الحاسد تكافح في حياتك باجتهاد، إنك بتشغل كل فكرك في الأمور النافعة. يا كم تعبنا في الحياة لا يوم غادرنا البلاد، وما رحلنا منها إلا ونفسي قانعة. من السلا والأنس والراحة ومن قهر العباد، مع السنة قد لي شهور وضحكاتي هي ضايعة. أيامنا لا حظ فيها لا سعادة في الفؤاد، من صغر سني في عنا كل يوم نسمع فجاعة. يا من تلاحظ أن قهر القلب في ذا الوقت زاد وزاد، واللي بعصا ديقه قوم صارت بايعة. والبعض عايش مفتهن سمره ولا مغرب رقاد، والبعض يصحى فجر يشقى لاجل بطنه جاوعه. يا بتقاتل في زمانك في يدك قوة عتاد، ولا تقتال يا صديقي بالرصاص الراجعة. ما حد ينفع حد لا صار اصبعك فوق الزناد، ما تعرف احد يعرفك في وقت ما هي ولاعة. زلة ورا زلة من الاصحاب قد هذا عناد، ولا حد قدر وفانا او جلس في موقعه. هم علينا ذي جعلنا غيرنا ذي استفاد، واحنا اغبياء نشرح دروس الوقت ذي بتنفعه. خليك للرجال رجل لأنه يكون الاعتماد، في حرب ولا سلم يطحن قوم أمست بايعه. والله لا قد راد للمخلوق في رزقه أراد، لطاح عبده وحده اللي لالتجاه بايرفعه. يا بتقاتل في زمانك في يدك قوة عتاد، ولا حتقتال يا صديقي بالرصاص الراجعة. ما حد ينفع حد لا صار اصبعك فوق الزناد، ما تعرف احد يعرفك في وقت ما هي ولاعة. بفضل ربي عايشين والحمد له رب العباد، ووحده اللي لا شكا عبده فهو من يسمعه. بفضل ربي لا عرفنا ما عرفنا الا الجياد، مش ذي جامل في وشك من اجل حاجة تنفعه. ما غير بعض الناس يتمنى ولو نرجع رماد، لا شافنا في خير يتمير وقلبه يوجعه. يا من كرهتونا أمانة خلكم منا بعاد، والجرح لا توسع خلاص ما عاد نقدر نرقعه. لو أنت يا الحاسد تكافح في حياتك باجتهاد، إنك بتشغل كل فكرك في الأمور النافعة. يا كم تعبنا في الحياة لا يوم غادرنا البلاد، وما رحلنا منها إلا ونفسي قانعة. من السلا والأنس والراحة ومن قهر العباد، مع السنة قد لي شهور وضحكاتي هي ضايعة. أيامنا لا حظ فيها لا سعادة في الفؤاد، من صغر سني في عنا كل يوم نسمع فجاعة. يا من تلاحظ أن قهر القلب في ذا الوقت زاد وزاد، واللي بعصا ديقه قوم صارت بايعة. والبعض عايش مفتهن سمره ولا مغرب رقاد، والبعض يصحى فجر يشقى لاجل بطنه جاوعه. يا بتقاتل في زمانك في يدك قوة عتاد، ولا حتقتال يا صديقي بالرصاص الراجعة. ما حد ينفع حد لا صار اصبعك فوق الزناد، ما تعرف احد يعرفك في وقت ما هي ولاعة. زلة ورا زلة من الاصحاب قد هذا عناد، ولا حد قدر وفانا او جلس في موقعه. هم علينا ذي جعلنا غيرنا ذي استفاد، واحنا اغبياء نشرح دروس الوقت ذي بتنفعه. خليك للرجال رجل لأنه يكون الاعتماد، في حرب ولا سلم يطحن قوم أمست بايعه. والله لا قد راد للمخلوق في رزقه أراد، لطاح عبده وحده اللي لالتجاه بايرفعه. يا بتقاتل في زمانك في يدك. قوة عتاد، ولا عتقتال يا صديقي بالرصاص الراجعة. ما حد عينفع حد لا صار اصبعك فوق الزناد، ما تعرف احد يعرفك في وقت ما هي ولاعة، ما تعرف احد يعرفك في وقت ما هي ولاعة.